دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دے کرم نال تے فضل نال ولاگ کریں سٹارٹ۔ میں امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ یا دوستو، طبیعت سے ٹھیک ہے۔ اڄ میرا ولاگ بہت زیادہ لیٹ تھی ڳیا، کیونکہ میں جیڑھا صبح سکول ڳیا ہمی، ولاگ اپݨا کوئی سٹارٹ کر چکا ہمی، تو ہݨ اپݨا آ کے ولاگ سٹارٹ کیتا۔ جناب، میں اکیڈمی ویندا پیاں موٹر سائیکل تے، اڳوں ݙو دوستاں کوں چاوݨے، انہاں کوں چیسوں انشاءاللہ۔ یا دعا کرے، ساݙے کمپیوٹر the test ہے۔ اے حال ہے، یعنی کہ سینٹر ساݙے شروع تھی ڳئے نا اکیڈمی دے تاں۔ کرم نال تے فضل نال میں ول آیا اکیڈمی چوں، میں ہݨ گھر دے سامݨے پہنچ ڳیا۔ حالے بستہ میں پاتی کھڑاں۔ اکیڈمی ڳئے، ٹیسٹ ہئی، آسان ہئی، بہت زیادہ آسان ہئی۔ 4، 8، 16 شارٹ ہن تے ݙو لانگ ہن۔ کر سارے آئے اللہ دے حکم نال۔ تسیں دعا کرے ساݙے چنڳے نمبر آوے۔ مارننگ جی، صبح ہو ڳئی، وردی شردی پا گھدی ہے۔ عمران بھائی چاہ پیندا ٻیٹھے۔ ٻیا عمران بھائی؟ بس ٹھیک ہے، بھا ٻلدی پئی ہے۔ ہاں جی، بھا ٻلدی ٻیٹھے۔ دھند بہت زیادہ ݙیہدے پئے، پچھوں سارے دھند دھند ہے۔ مال ساݙا نکھتا کھڑے۔ تہاکوں میں ٻاہر the view ݙکھینا، بہت زیادہ دھند ہے پئی۔ ٻاہر ݙیہدے پئے ساری دھند ہی دھند ہے، ݙسدی کجھ نہیں، بہت زیادہ سردی وی ہے پئی۔ ساری ہر پاسوں دھند ہی دھند ہے۔ اب میں تیاری وغیرہ کر گھدی ہے۔ ݙیہدے پئے سکول ہݨ ویسوں، کوٹ شوٹ پا کے۔ تو میں سکولوں ول آیا تے جوں ہی میں گھر آیا تاں ہک افسوسناک خبر ملی۔ تہاکوں میں اڳے ݙسا ہے کہ میݙے ابو دی بوا یعنی میݙی ݙاݙی تھی ڳئی، او بیمار ہے، تاں اڄ او اللہ پاک کوں پیاری تھی ڳئی ہے۔ تساں دعا کرو، اللہ اوکوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے۔ اگر تہاݙی کوئی فوت تھی ڳئے تاں اللہ انہاں کوں جنت جگہ عطا فرماوے۔ تاں بہت زیادہ ݙکھ تھئے، لیکن اللہ خیر کرے۔ کل نفس ذائقۃ الموت، ہر انسان نے موت کا ذائقہ چکھنا ہے۔ عمران بھائی، کیا کیتی کھڑے ہو؟ یار، اے نلی ڳئی ہے ترٹی۔ اچھا۔ اے ساݙا او چھوٹا بھرا نہیں ودا آصف۔ اچھا۔ اے حرکتاں ہوندن اونیاں۔ اچھا۔ او ساری توڑ سٹی نے۔ اچھا۔ ہݨ وچ چوڑیاں ہن کوئی نہ، ترٹی کھڑی ہے۔ اوہ۔ پلمبر آسی۔ اچھا۔ ایکوں کھول ویسی۔ اچھا۔ وت بݨسی۔ اوہ۔ لہذا ہݨ اصل وچ مال کوں پاݨی پلاوݨا ہے۔ اچھا۔ بس یار، کیا کروں؟ اوئے، تاں تروڑی ہے۔ دوستو، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کل والی ویڈیو چ میں تہاکوں ݙسا ہے کہ ابو میݙے دی بوا فوت تھی ڳئی، تاں میں اتھاں لڳا قبرستان لڳا، اتھاں قبر کھٹوائی ہمی۔ تاں 6:30 وڄے نماز جنازہ آئی۔ نماز جنازہ تقریباً تھی کے ولا 7 وڄے قبرستان اتھاں پہنچے۔ میں تاں اتھاں قبر چا ابو ہوݨی جنازہ پڑھوایا ہئی۔ تاں اساں دفن کر کے چھوڑا، یعنی کہ 8 وڄے توں ساکوں لڳ ڳیا ٹائم، یعنی کہ قبر لمبی ہاسے ولا۔ تقریباً اساں گھر آ پہنچے 11 وڄے ولا، اتھاں فوتگی والے گھر ڳئے ہاسے۔ تاں اڄ صبح وت میں اٹھاں، ابو میکوں آکھے سکول ویندے، نہیں ویندا کیویں ہے؟ میں آکھیا بابا میں سکول ویساں کیونکہ ساݙے سینڈ اپ چلدے پئن۔ تاں بابے آکھیا اچھا چلو ونڄ، کیونکہ اتھاں اڄ کم کوئی، کل قل خوانی ہے انشاءاللہ صبح 11 وڄے اتھاں رانے نگر وچ۔ تے سارے دعا کرائے کہ اللہ میݙی ابو دی بوا کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اگر تہاݙے کوئی بزرگ یا کوئی ٹر ڳئے تاں اللہ اوکوں جنت الفردوس وچ مقام عطا فرماوے۔ ہݨ میں سکولوں ول آیا ہمی تاں میݙی اڄ ویڈیو کوئی پوری تھئی، تہاکوں پتہ تریجھی ݙیہاڑے ہکو ولاگ ودے تھیا بݨدا۔ میں کہیا جی کوئی پورا کرے نا، تاں اڄ سارا موسم بدل ہی بدل ہن ہر طرف، ݙیہدے پئے وے بدل ہی بدل ہن۔ ولا ہوا چلدی پئی ہے۔ ایݙے عمران بھائی میݙے خیال ٹوکا گھتیندا پئے۔ اساں اپݨی اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریندے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے یوٹیوب چینل ملک ایزان شاکر کوں سبسکرائب کریسو، بیل آئیکن دا بٹن آل تے کلک کر ݙیسو۔ تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔ یار ݙنڈیاں شنڈیاں مار چھوڑا کرو یار۔